برنامه گنده ما دم باش تماشاوانین هجا. اما ایرو جوار بحث نافچه هزویا لسر پارزگاه باتمانه آنگو ایلهه بکن. هزو آنگو خرزان. 58 کیلومتر دوری ناوندا باجار ایلهیه. ریا آمد و بلیسه دناف هزوی دا در باسته به. نافچه 133 کیلومتر جه آمده 63 کیلومتر جه سرته 82 کیلومتر جه بلیسه دوره. هزو بفارقین آمده مودکیا بلیسه خانه حویل سرته و نافچه این قابل جوز آنگو ساسون بشیری و مصر جوه سینور داره. لباکوری نافچه آوا انکبیره هیه. جبر کانیا آوا خویا به دارستان و بن ارد ده دمسال هاوینان ده وکه سیرانگه تبکارانین. هر و حال گنده خلیلانه آوکی تایبت هیه. جنخوشیا زرکیرا باشه. چم پسیار جباکوری نافچه ده هرکه. چیای مرتو که زیده ترین دناف سینور ساسونه ده یک جمزن ترین چیاین هریمه. ناو دیروکیه نافچه هزویه. دکولاندنا گره چم حالان ده لنافچه هزوی برماهین آرکولوژیک این 8000 و 8600 سالی هاتنه دیتن. اف برماهین آرکولوژیک لمزخانه آرکولوژی آمده تیم پیشاندان. ده سال پیشین این سردما کمارا ترکیه دا وکه باجاروکا پارزگه موشه و پش رجی بنافچه ساسونه و هات گردان. ده سال 1938 دا اف گوند ناو کوزلوک گرد و بنافچه سرته و هات گردان. پشتی گو باتمان ده 16 گولانا 1990 ده بو پارزگه جسرته هات وقتین و به باجار باتمان و هات گردان. حتی نیوکا سال 1990 هزو دبن باندورا عشیرین بهز دما. پشتی ویدی رو که آواهی عشیری بلز و بز دست بکر. لطاقه کاله و در دوراوی که یک جنگه هن هری کون این ناچهیه برماهی دیروکی این وکی مزگفتا براهیم بگه، مزگفتا خضر بگه، مزگفتا شمدین آقا و کلا هزوی هنه که جه دم بوری حتانی روژا ایرو مانه. کلا هزو لناوند نافچه لسینور باکوری ناوند لسر زناره که خوزایی هات کشه کرن. ده دربار دیروک آواکرنا کلا هده آگاهی و بلگین تقاضی نینن. لگور هن نشانه تفهم کرن که ده سردم آسوریان ده هاتیه چه کرن. وکه بنگه که گرینگ آریا هوریش میه که دوی هرمیا سردم ناوین را در باسته به کله گیشت و مرحله که همو و گوستنه کنترل که. کله هزویا که به سالان گریدای امپراتوریا ایرانی بو ده 100 سال پنجان دا ناوین دا مترانک نستوریان بو. لی ده سال 639 آزاینه ده جعالی لشکرین اسلامیین به فرمانداری ایازمینگانن و هات کرتن. تی تخمین کرن که پشتره ده سردم قرا کوینلی تیمور آق کوینلی و هری داویجی ده سردم عثمانان هاتیه تعمیر کرن و بکار آنین. پشتی کامپانیای چلدرانه یاوز سلطان سلیم او دان ساسون آنگو هزو بگن که خزمین میره امپراتوریا عثمانی شرفخان بون. خزر به که ایداری گرتو بو سرخواه کلا هزو دمه که درش وک ناونده که ایداری بکار آنی. کلها که ایرو دروشه که پرویرانده یه جبو تعمیر کرنه لبنده دستکیه. کلا رابطه 18 کیلومتر دوری نافچه هزویه. کلا لگوند رابطه آنگو بناوه ترکیسه کرن یانقایه. لباکور لسر زناره که یک باره. لسر آواهیه تنویسه که دیروکا آواکرناوه دیار بکه تنه. ده چافکانین دیروکی آگاهی برفره اند درباره کله دا نینن. دوار پلانی و میماری ده دناف خدا تایبتمندین آواهی 100 سال 13 و 14 تحوینه. کله نها دروشکی خرابه ده. کلا قندیل 6 کیلومتر دوری نافچه هزویه. کلا لباشور گنده هرگمو لسر ری کون آساسونه لباکور روژاوا لسر گرکی هاتیه چه کرن. کله جعالی بیزانسیان و دچاریکا یکم آسد سال چارانده جبو خورد کرنا کله هان هاتیه چه کرن. آرمانجا چه کرنا و جبو که هزین در و نکون هرما خرزانه. پرا پسیار آنگو بناوه کونار گم هاجر. لروجلات ناونده لباشور گنده نورشینه لسر چم خرزان هاتیه چه کرن. پره جعالی باکور بر روجلات باشور روجاوا و دریجده به. لسر پره نویس اکی هیه. ام نویس لسر بشا ناوینا لنگا روجاوا لآلیه جیرینه. نویس درزه و دیاره به تیپین جلی سلس هاتیه نویساندن. نویس لسر چار کورین مزن هاتیه نویساندن.
جبر خراکرنه نویس به حسانی نایخواندن. دناف کما پرانک و ریا یک شاوی لیده تنه لنگین لروجلات و روجاوای چاوی مزن دنیو کرده کودروشک پر خراب ده حیا روجا میا ایرو مانه. کوانا مزن لناوراسته هلوشیه و نگیشتیه دما میا ایرو. پرا چایخانه دکوه روجلات هزوی لگنده چایخانه پرا سه چاویه. جروجلات هزوی با آلی باکور روجاوا و باشور روجلات و لسر چم چایخانه دریج دبه. آواهی دروشک پر خراب ده و پر هندک برماهین وی حتی روجا ایرومانه. دناف چاوین پردا چاوین ناوین جیه کلکی وی مزنتره. بلنداهی پره بقاسی 3 متره. درجیه وی 32 متره و فرهیه وی جی 3 متره و نیوه. لسر آواهی تنویسک تنیه. پرا مالا باده اف پرا لسر چم بادمانه لسر سینور هزوی و فارقینه هاتیه چه کرن. ستونا روجلات پره لآلیه هزویه. پراک و حتانی روژا ایرو لسر پیامایه یکش آواهین دیروکی و گرینگ آهرمیه و مجارا لیکولینکه جدایه. جبرکو به تواهی ندناف سینور نافچه هزوی دایه دما مجار ببا باتمان و فارقینجی دوی پی به بحث کرن. اولیا چلبی لسر آلیه هزوی پرا مالا باده و هاد بیجه. لخانا آلیه هزوی مروین بگه هزوی باجه جریویان گرتنه لآلیه میا فارقینجی مروین بگه میا فارقین باجه گرتنه. هزو جسه هرم یک ناحیه 69 گند و گلک مزرعیان پکته. هرم خرزان و هرم بکران وکی چیایی هرم باشور نافچه وکی دشتی تنه پیناسه کرن. هرم خرزان جگوندن وکی هرگمو مانگک، مانیران، پاپور، تموق، مشریتا، دارگوزه، گوخ، خربک، پالو، این راس، نورشین، بنک، گوسکت، شابه، درچوچ، نوالان، هرورک، ملوان، گولا، جزنی و مزرعه انوان پکته. عالم و شورشگر کرد ملا عبدالله خرزی جگنده تموقعه. دناو و هرمی دا چند چمن گرینگ این وکه چم خرزانه روبار تموقعه چم مرخه چم نورشینه و انکبیر هنه. دی سال هرم خرزانه لگنده گوسکت برماهین دیرا میرمانه هنه. هرما بکران کو قسمک جد که و ناب هرما فارقینه جگون دنوه که شدرک باشتر ماجیر و جور کانیا حنه باقرناز خرزان آپکان دهلک سالبه ملکشان جلدکان شلمو هول ملکان رابط زیلان قدیر پلکه و مزرعه نوان پکته لهرما بکران گره حالان ادیروکی کلها رابطه و کلها قندیل هنه. دی سال و هرم چیایم بناوه شفحدین قندیل و چمه بناوه خانه هنه. هرما داشته جسی و نه گند و گلک مزرعیان پکته. هرما هری قلب بالغه. چمه پسیار و بردوامی چمه خرزانه دوه هرم داده هرکن. هن گند و هرم هنه ناوه خواه جپی و عین کو دواتای کانیه دگرن. وان گندان این هیسان این چرک، این رومی، این چاقو، این مارو، این راس و این گارس. دیسا کانیا هنه، کانیا بره و کانک بکو کاناوی خواه همانن. نویسکار و روزنامه‌نگار کرد نمر محمود بخشی جوه هرمه جگونده صبحیه. بخشی 22 برهم و گلک گوتار و نویس جنفشین دو خراهشت. ناو گندم باشترمه درشاه، درچوچ، دیرا و درشیوان تکلداری دیرینه. گنده هر بالوس ناو خواه جهر با ارز دگره. بدمه را شکل هر بالوس کرتیه. گنده رابط ناو خواه جه که نیر دگره. به همان ناوی لدرسم و مردین جی دو گند و دو کله هن دیروکی هنه. بله تماشاوانین هجا.
مجوره نافچه حزویا اله داناسین. اما حول بدن هفته یا به بداناسین نافچه کی دن ببن میوانه و حتی نیوی چاقه لخوام قطبن دم باش.